یاد رہے کہ اس سے قبل مقتولہ سارہ شریف کے والد عرفان شریف نے اپنی بیٹی کی موت کی مکمل ذمہ داری قبول کرتے ہوئے اعتراف کیا تھا کہ اس نے سارہ کو کرکٹ بیٹ سے تشدد کا نشانہ بنایا، جس سے موت واقع ہوئی۔ عرفان شریف نے اپنے وحشیانہ سلوک کی تفصیل بتاتے ہوئے اعتراف کیا تھا کہ اس نے سارہ کو کرکٹ بیٹ اور اسٹیل کے پائپ سے پیٹا، جس کے نتیجے میں 8 اگست 2023 کو اس کی موت واقع ہو گئی تھی۔ ملزم نے اعتراف کیا تھا کہ اس نے کئی ہفتوں تک سارہ کو شدید تشدد کا نشانہ بنایا تھا اور ہاں، وہ میری وجہ سے مر گئی۔ عدالت میں پیش کی جانے والی میڈیکل رپورٹ میں چونکا دینے والے انکشافات سامنے آئے، جس میں بتایا گیا ہے کہ 10 سالہ سارہ شریف کے جسم پر 70 سے زائد زخم پائے گئے تھے۔ پیتھالوجسٹ ڈاکٹر نیتھانیل کیری نے بتایا ہے کہ بچی کے جسم پر گہرے زخم، جلنے، رگڑ اور خراشوں کے علاوہ انسانی کاٹنے کے نشانات بھی پائے گئے تھے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اڄ دوستاں دی خدمت دے وچ ہک نہایت ہی افسوسناک سانحے دے نال میں حاضر تھیاں دوستو۔ یقین کرو کہ اے ہک بہت بڑا سانحہ ہے، جیندے تے میں اڄ ویڈیو بݨیندا پیاں۔ دوستو، ہک جہلم the family جیڑھی برطانیہ دے وچ رہندی ہئی، ہک بندہ جیندا ناں فرحان شریف ہے، جہلم دا رہوݨ والا، اے رہندا ہئی برطانیہ دے وچ۔ اس دی اپݨی بیوی نال اݨ بݨت تھئی ہے تے اس اپݨی بیوی کوں چھوڑ ݙتا، اے علیحدگی تھی ڳئی ہے۔ جیندے وچوں اس دی ہک ٻچی ہئی، جیندا ناں ہئی سارہ شریف، عمر صرف 10 سال۔ اس وقت شادی ہک ٻئی عورت نال کیتی ہئی، جیندا ناں ہئی بینش بتول۔ تے ہک اس دا، فرحان شریف دا بھرا وی انہاں دے نال رہندا ہئی برطانیہ دے وچ۔ تے اے انہاں دی ہکا ٻچی ہئی، جیندی عمر 10 سال ہئی۔ دوستو، 2 سالاں توں او لڑکی مسلسل انہاں دے ظلم و بربریت دا نشانہ بݨدی پئی ہئی۔ مسلسل 2 سالاں توں۔ اس کوں مارا کیڑھے طریقے نال ڳئے دوستو؟ ہک سڳا والد، ہک سڳا چاچا تے ہک اس دی والدہ مترائی۔ اس کوں جیڑھلے اوندی پوسٹ مارٹم رپورٹ سامݨے آئی ہے دوستو، اوندے جسم دے اتے تشدد دے 75 توں زیادہ نشان ہن۔ سر توں لا کے پیراں تک جسم دا کوئی ایسا حصہ نہیں جیندے تے ظلم نہ کیتا ڳیا ہووے، جیندے اتے تشدد نہ کیتا ڳیا ہووے۔ اس 10 سال دی معصوم ٻچی کوں گرم استری نال جلایا ڳیا۔ اس معصوم ٻچی کوں کرکٹ بیٹ نال مارا ڳیا۔ اس معصوم ٻچی کوں لوہے دے ہنٹراں نال مارا ڳیا۔ عمر 10 سال۔ اس توں علاوہ اس معصوم ٻچی کوں گرم پاݨی نال جلایا ڳیا۔ اس توں علاوہ اس معصوم ٻچی کوں انسانی ݙنداں نال اوندے جسم دے اتے چک مارے ڳئے، ہیومن بائٹ کیتا ڳیا اس کوں۔ اتنا ظلم ہک 10 سال دی ٻچی نال کرݨ والے کون؟ ہک اس دا والد، ہک اس دی سوتیلی والدہ بینش بتول، ہک اوندا چاچا۔ ایندے جسم دا کوئی حصہ ایسا نہیں جتھاں انہاں ظلم نہ کیتا ہووے۔ مسلسل 2 سال توں اے تشدد دا نشانہ بݨدی پئی ہے۔ جیڑھلے اس کوں ٻاہر کڈھن، سکارف پوا کے اس کوں ٻاہر کڈھدے ہن بھئی ایندے زخماں دا پتہ نہ لڳے۔ یقین کرو، دل کمب ڳئے اے پوسٹ مارٹم رپورٹ ݙیکھ کے۔ سوشل میڈیا تے تساں سرچ کر کے تساں ݙیکھو، بی بی سی وی اس تے تبصرہ کیتے، ٻئے مختلف جیڑھے اخبار ہن انہاں وی تبصرہ کیتا ہے۔ تاں اے ہݨ جتھاں برطانیہ دے وچ رہندے ہن، 2 سالاں توں تشدد دا نشانہ ٻچی بݨدی ہوئی، پہلے وی تھپ مک پہلے وی شروع توں کوں مریندے ہن، لیکن 2 سالاں توں بہیمانہ تشدد اس ٻچی دے اتے کیتا ڳئے۔ اے جیڑھے ٻچی تے زیادہ تشدد تھئے، جیڑھے ٻچی the death تھیوݨ لڳی ہے، اس اپݨے پیو کوں آکھیا، میکوں پاݨی ݙے۔ جیڑھے او پاݨی ݙیوݨ لڳن تاں او ٻچی the death ہو چکی ہئی۔ وت اس دی بیوی کوں آکھیا کہ ایمبولینس کوں فون نہ کر، ہݨے پولیس آ ویسی تے ساکوں گرفتار کر گھنسی۔ اے اتھوں اتھ پاکستان فرار تھی کے آ ڳئن تریہے۔ اوندا والد، اوندا چاچا تے اوندی سوتیلی والدہ۔ اتھاں آ کے وت انہاں برطانیہ پولیس کوں اتھوں بذریعہ فون اطلاع ݙتی ہے کہ فلاں جگہ دے اتے ساݙا مکان ہے، اتھاں ساݙی ٻچی the death تھی ڳئی ہے تے تساں اتھاں ونڄو۔ جیڑھے پولیس اتھاں پہنچی ہے تاں ݙٹھا نے ہک 10 سال دی معصوم ٻچی بہیمانہ تشدد نال قتل کیتی ڳئی ہے۔ اتھاں اوندے والد دا خط لکھا پیا ہے کہ اساں مسلمان ہیں، اے ٻچی مسلمان ہے، تاں اس دی مسلماناں آلے طریقے نال تجہیز و تکفین کیتی ونڄے۔ انہاں جیڑھے پولیس آلاں ڈیڈ باڈی دا سرسری جیڑھے معائنہ کیتا نے تاں او وی آہدن کہ ساݙا دل کمب ڳئے۔ پوسٹ مارٹم واسطے بھیجا نے، جیڑھے پوسٹ مارٹم رپورٹ آئی ہے، ہر بندہ جیڑھا ہے نا افسوس کرݨ والا ہی، او ڈاکٹر تک جناب عالی، ڈاکٹر آہدے میری اکھاں دے وچوں آنسو آ ڳئے۔ اے جیڑھا اتنا ظلم ایندے نال تھئے، سر توں رکھ کے پیراں تک کوئی جاہ ایسی نہیں جیندے تے تشدد نہ کیتا ڳیا ہووے۔ یار، ساݙے سرنسر دی لت لڳ ویندی ہے معمولی ہک، تے کتنا درد تھیندا ہے۔ تساں آپ تصور کرو یار، جیڑھے اس ٻچی کوں گرم استری دے نال اوندے جسم کوں داغا ویندا پیا ہوسی، اوندیاں، میں تاں عرش تک اوندیاں چیخاں ویندیاں ہوسن۔ جیڑھے اس کوں لوہے دے ہنٹراں نال مارا ویندا ہوسی، جیڑھے اس کوں گرم پاݨی سٹا ویندا ہوسی، جیڑھے اوکوں انسان ہک چک مار کے اوندے جسم دیاں ٻوٹیاں کڈھدے پئے ہوون۔ یار، اتنا تاں کہیں دشمن دے ٻچہ نال وی کوئی نہیں کریندا۔ اساں تاں الحمدللہ ساݙے پاکستان دے وچ اڄے وی یقین کرو کہ ٻہوں ہی اچھے لوگ ہن کہ اگر محلے دے وچ کہیں دا ٻال ہی ہووے، اوکوں کوئی بندہ تشدد دا نشانہ بݨیندا پیا ہووے، اوکوں تھاپی مار ݙیوے، تاں اوکوں محلے والے آہدن، توں کیوں ٻچے نال ظلم کیتا ہے؟ محلے والے وی اوندا سٹینڈ گھن ویندن۔ اے کیسے والدین ہن جنہاں اپݨی سڳی بیٹی کوں تشدد کر کے مار چھوڑے؟ اور اے جیہاں تشدد، اے جیہے والدین کوں تاں اللہ پاک اولاد دی نعمت ݙیوے ہی نہیں۔ اے لوگ درندے ہن، اے اولاد دے قابل ہی نہیں۔ جنہاں کوں اللہ پاک اولاد نہیں ݙتی، انہاں کول پچھ کے ݙیکھو اولاد کیڑھی شے ہے۔ انسان اپݨی اولاد واسطے کتنی تگ و دو کریندا ہے، کتنا اوکوں سکون ݙیوݨ واسطے، اوکوں آرام پہنچاوݨ واسطے انسان ݙینہہ رات محنت کریندا ہے کہ یار میں اپݨے ٻچاں دا مستقبل بݨا گھناں۔ اے کیسے والدین ہن؟ کیا اے انہاں دی سڳی اولاد نہیں؟ اوندا جیڑھا فرحان شریف ہے، اوندی تاں سڳی اولاد ہے نا اے، جیندے نال اے ظلم کیتا ڳیا۔ او درندہ ہے، درندہ۔ اے ہݨ اتھاں جیڑھے او پوسٹ مارٹم رپورٹ آئی تے سارا نظام جیڑھے سامݨے آئے، برطانیہ والی پولیس اتھاں رابطہ کیتا ہے۔ ہݨ اے تریہے درندے برطانیہ پولیس دی کسٹڈی دے وچ ہن، گرفتار ہن۔ او بنش بتول الزام لیندی ہے اپݨے خاوند تے، خاوند آہدے بھئی میں نہیں کیتا تشدد، ایں کیتا ہے۔ تے ہݨ اوندا والد اعتراف جرم کیتی کھڑا ہے کہ واقعی بھئی میں اے تشدد کیتا ہے۔ ہݨ تریہے اے درندے برطانیہ پولیس دی کسٹڈی دے وچ ہن۔ میں تاں متعلقہ اداراں کوں آکھساں کہ انہاں دا سخت ترین انہاں کوں سزا ݙتی ونڄے۔ اے تاں کسے رعایت دے مستحق ہن نہیں۔ انہاں کوں تاں ایسی سزا ݙتی ونڄے، انہاں کوں سزائے موت اگر ݙتی ونڄے تاں انہاں کوں جیڑھا ہے نا، او جیویں زہر دا ٹیکہ لیندن یا الیکٹرک چیئر تے ٻلہیندن، انہاں کوں تاں ایویں اذیت ناک موت ݙیوݨی چاہیدی ہے، عبرت دا نشان انہاں کوں بݨنا چاہیدا ہے۔ اے درندن، اے اس قابل نہیں کہ اے انہاں نال کوئی رعایت کیتی ونڄے۔ یقین کرو کہ دل کمب ڳئے۔ میں رات اس ویڈیو دی میں ساری سرچ کریندا پیا ہمی، میکوں رات نیندر نہیں آندی۔ بھئی یار، ہک معصوم ٻچی، اتنا ظلم، اوندے نال اتنا تشدد، انسانیت کوں شرماوݨ والے اے لوگ ہن، انسانیت کوں۔ اے تاں انسان کہلاوݨ دے قابل ہی نہیں یار، اے درندے، درندے۔ اللہ پاک معصوم ٻچیاں کوں ایجھے درنداں کولوں محفوظ رکھے۔ ساݙی تاں دعا ہے کہ اللہ پاک ایجھے والدین کوں تاں اولاد دی نعمت ݙیوے ہی نہیں۔ اے لوگ اس قابل ہن وی نہیں۔ دنیا دے وچ ݙٹھن کئی واقعات ہن جیڑھے اپݨے ٻچیاں کوں مریندے وی ہن، لیکن اتنا بے ایمانہ طریقے نال قتل میں پہلی دفعہ ݙٹھا ہے۔ اپݨے ٻچے دے نال اتنا ظلم بندہ کرے، یار، انسانیت شرما ڳئی ہے، خدا دی قسم ہے، بڑا افسوس لڳا ہے۔ دوستو، تساں سوشل میڈیا تے سرچ کرو، ݙیکھو بی بی سی والا اس دے اتے کتنی آواز اٹھائی ہے، ٻئے اتھوں دے جیڑھے اخبار ہن انٹرنیشنل، انہاں بڑی آواز اٹھائی ہے۔ او ڈاکٹر آہدے کہ جس ٹائم میں پوسٹ مارٹم کیتے، میݙی اکھاں دے وچ آنسو نہ رکدے کہ یار، اتنی ہک معصوم ٻچی نال اتنا ظلم۔ ڈاکٹر آہدے کہ اوندے جسم دا کوئی ایسا حصہ نہیں سلامت جیندے تے انہاں تشدد نہ کیتا ہووے۔ سر توں رکھ کے پیراں تک یار، اس کوں زخماں نال چور چور کر ݙتا ڳئے۔ ساݙی تے متعلقہ حکام کوں گزارش ہے کہ اے انہاں کوں عبرت دا نشان بݨایا ونڄے تے اللہ پاک کول اساں دعا کریندے ہیں کہ اے جئے درنداں کوں اللہ پاک اولاد دی نعمت ہی نہ ݙیوے۔ او ٻچی سارہ شریف شہید ہے، او شہید ٻچی ہے۔ اللہ پاک اوندے درجات بلند فرماوے تے اللہ پاک ایندے والدین کوں ہدایت دا رستہ ݙکھاوے۔ اللہ پاک انہاں دے، ایندے والدین دے دل دے وچ رحم دا جذبہ پاوے۔ دوستو، اگر انوں کوئی ایسا واقعہ ہو تہاݙی نظر وچ ہووے تاں اطلاع ون پولیس کوں لازمی ݙیو، شاید کہیں دی زندگی بچ ونڄے۔ میرے کول او الفاظ کونی کہ میں اس واقعے تے کوئی مزید ڳالھ کر سڳاں، میرے کول الفاظ ہی کونی۔ تساں دوستو سوشل میڈیا تے ݙیکھ گھنائے کہ کتنا ظلم کیتا ڳئے۔ جی دوستو، اے اڄ دا ہک سانحہ ہئی، ٻہوں وݙا سانحہ ہئی، جیڑھا میں تہاݙے نال شیئر کیتا ہے۔ تے انشاءاللہ کل ملسوں کہ نویں ویڈیو دے نال۔ تے اللہ پاک کول ساݙی دعا ہے کہ اللہ پاک اس ٻچی کوں کروٹ کروٹ جنت نصیب کرے۔ جی دوستو، اجازت، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔